السلام عليكم ورحمة الله وبركاته. الأخوة مدراء المدارس والمعاونين، قبل فترة مثل ما تعرفون وصل إلى المدارس ملف لتقييم المعلم، وملف آخر لتقييم الإدارة، وملف لتقييم المرشد التربوي، وقمتم بالإجابة عنه ورقيا. الآن مديرية تربية كركوك أرسلت ملفات Excel 3 عن طريق هذا الكتاب الرسمي الواضح أمامكم. راح نشرح طريقة ملئها وتنزيلها. عندك هذا الباركود اللي موجود أمامك، تستطيع أن من خلاله أي تطبيق عندك بالموبايل لاستخراج الباركودات أو ما يسمى بالماسح الضوئي. إذا ما تمكنت، أنا راح أضع لك الرابط في وصف الفيديو، وإذا ما تمكنت تدخل على قناتي بالتليجرام، راح تلقى الملفات جاهزة. طبعا الباركود هذا يحتوي على 4 ملفات PDF اللي هي التقييمات، وصورتين للكتاب الرسمي، وأيضا 3 ملفات لل Excel. طبعا بعد الضغط على الرابط اللي أنا راح أضعه في الوصف، أو أنت تدخل عن طريق الباركود بتطبيق الماسح الضوئي أو قارئ الباركود، راح تظهر عندك هذه الصفحة. هذا أنا أشتغل من الموبايل طبعا، ما راح تعرف وين تروح، ولكن تضغط على تخطي الإعلان. من راح تضغط عليه راح يدخلك إلى مكان الروابط. عندك ملفين، جداول واستمارات تقييم. تضغط على جداول راح يظهر عندك 3 ملفات اكسل، تقوم بتنزيلها عن طريق الضغط على النقاط على اليسار ثم كلمة تنزيل. وبالرجوع إلى استمارات التقييم أيضا راح يظهر عندك صورتين زائدا 4 ملفات PDF، أيضا بالضغط على النقاط ثم كلمة تنزيل. طبعا بعد تنزيل الملفات الثلاثة، واحد خاص.